ہمے اعمال نامہ آؤکیں مستقبل ءِ ہمے چے جوڑ بیت کہ بھئی ایشی تا اے چیز پدا تی سرا کاینت۔ جی۔ تو ایشی تا اما باید قرآن کریم ءِ ہما چیوان سرا عمل کنن، ہدایت ءِ سرا عمل کنن، اور ایک معاشرے تا شہ قومان بیگائیں، شہ مردمان بیگائیں، خصوصاً شہ مسلمانان، اما باید توبہ کنن۔ توبہ دوارگ انچیں وقتے کہ دروازہ بھی بند بیں۔ اللہ تعالی رحمان رحیم آوشی، من توبہ پسند کنی۔ دعا ہر کس لوٹیت، من آئرا پسند کنی۔ نون دعا ءِ لوٹگ ءِ طریقہ است، یک مخصوصیں شپے است، جی، جی۔ یک مخصوصیں، اے پنچ وقت نماز ءَ پنچ جوڑ کرتا۔ ہاں۔ اما کلام کنن ڈائریکٹ گو اللہ تعالی۔ جی، جی۔ نماز ءِ مطلب تو ہمیش کہ اما گرائی کلام کنن، اما وتی تمام مطلب گناہ معافی لوٹن، شاہی تعاون لوٹن، شاہی بخشش لوٹن، لیکن مروچی باندا کہ ہرچی مار نظر کیت، اما کاربند نہ۔ جی واجہ، باز جوان۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، ما ہمے گپا اتیں کہ بھی اسلام ءِ وت ضابطہ حیات ایں، زند گوازینگ ءِ یک رہبند، مذہب والا بچارے یا قرآن شریف ءِ ہدایت بہ بوں۔ درستانی توکا پہ انسان ءِ واسطہ، پہ بنی آدم ءَ یا جوانیں رہبندے، جوانیں اصولاں، بلے شرط اش انت کہ ما عملی طور ءَ آ وڑ گندگ نہ بیں، روایتی چیزاں ما باز گندگ بیں۔ تو اے بابت ءَ بایدیں مارا فکر کنگی انت کہ ما بایدیں اصلی رنگ ءَ آ و مسلمان بہ بیں و اللہ تعالی بنی آدم ءِ دروشم ءَ وترا پدر و ظاہر بہ کنیں۔ جی میرا بی بی کہ تئی ماشاءاللہ تعلق چہ نصیر آباد ءَ ایں۔ جی۔ و نصیر آباد ءَ من نہ گوشاں کہ تعلیمی پدمنتگی ہر جگہ است ایں، بلے فیمیل ءِ تعلیم ءِ پسماندگی وتی جاگہ زیادہ ایں۔ زیادہ۔ و تئی پدا سینار اسپتال ءَ تئی کار کنگ ءَ، اودا ملازمت کنگ ءَ، سروس کنگ ءَ۔ جی۔ و پدا تئی لوگ واجہ ہم مہربانیں غلام مرتضی جی۔ ابڑو کہ آ ترا وت ایک پروگرام ءِ توکا دومی رندے تو آرگا ایں۔ جی۔ و شمئے فیملی توکا مطلب تعلیم ءِ حوالہ یا دیما آہگ ءِ واسطہ چشیں راہ در استاں، شمارا موقع رستا کار کنگا، اے بابت ءَ شرفداراں سرپدی دے۔ سر، مئے تا شر خبر ایں، بلوچی نظام کافی سخت ایں نا۔ ہاں۔ ما پہلی واحد چھوکری ہم جو ما وتی پھلویں خاندان موڑی چھوکری ما واں، ہاں۔ ہما کہ پہلے پڑھسا آیاں۔ ہاں۔ اور ہمائی از بعد نی مئے چھوکری کل پڑھگا آیاں۔ ہاں۔ باقی نوکری اد الحمدللہ منا وتی مردے سپورٹ ایں۔ ہاں۔ شکر ایں، منا وتی فیملی اد سپورٹ ایں، جی۔ الحمدللہ۔ مطلب منا ہمنگے کوئی دقت نہ محسوس جی۔ بیسا۔ باز جوان۔ شکر الحمدللہ۔ اے جوانیں گپے کہ بھئی لازم جنیں آدم ہم مردین ہم کوپگ بکناں، کار بکناں۔ اے حوالہ یک مثالے، مروچی ٹی وی شو ءِ توکا آہگ و نعت و حمد ءِ وانگ، اے ہم پہ نصیر آباد ءِ واسطہ، نصیر آباد ءِ فیمیل ءِ واسطہ یک مثالے کہ بایدیں جنکاں دیما آہگی ایں، تعلیم ءِ پڑا ہر شعبہ زندگی ءِ توکا بایدیں ہوار باں۔ نوں مارا تو چے اشکنائینے؟ سر، ما شر نعت لے جی۔ اشکنائینے۔ جی۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ عشق نبی میرے دل میں بھی سما جانا، عشق نبی میرے سبحان اللہ، سبحان اللہ۔ دل میں بھی سما جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا، عشق نبی میرے دل میں بھی سما جانا۔ جزاک۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جس خواب میں ہو جائے دیدار نبی حاصل، جس خواب میں ہو جائے دیدار نبی حاصل، دیدار نبی حاصل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا، اے عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عشق نبی میرے دل میں بھی سما جانا۔ جزاک اللہ، جزاک اللہ۔ دیدار محمد کی حسرت تو رہے باقی، دیدار محمد کی حسرت تو رہے باقی، حسرت تو رہے باقی۔ جس کے ہر ایک حسرت اس دل سے مٹا جانا۔ جزاک اللہ، جزاک اللہ۔ اے عشق نبی میرے دل میں بھی سما جانا۔ جزاک اللہ، سبحان اللہ۔ جزاک اللہ۔ جی، شرفدار اشکنوک و چاروکاں، میران بی بی ءِ توارا، میران بلوچ ءِ کہ یک نعتے اشکتے، مارا اشکنائینتے۔ شرفدار مجلس دیما روان انت تو شب لیلۃ القدر ءِ حوالہ ءَ مراگش ما ٹہینتا کہ تو اے حوالہ ما چارگ بی کہ باید ما بیس کا تران کنگا اتیں واجہ یوسف نوتیزی ءِ چیئرمین ءَ کہ آ باز جوانیں گپ جنگا کہ بھئی باید ما روایتی چیزاں مکنیں بلکہ عملی طورا اسلام ءِ مطلب کردارا فیلو کنگ ءِ کوشش بکنیں، وتی توکا جوانیں مسلمان بوگ ءِ کوشش بکنیں۔ اور جوانیں مسلمان بوگ، جوانیں انسان بوگ ءِ شرط انت۔ پرچہ اسلام ءِ طریقہ، رہبند، اصول، قانود جوانیں انسان ءِ واسطہ ہم، پہ انسانیت ءِ خاطر ہم۔ مذہب مارا ہمے درس ءَ داں۔ مئے پیغمبر بوتگاں، مئے گڈیں پیغمبر بوتگ، درستانی آئی پیغام، واز و نصیحت ہمے بوتگاں۔ و انوگیں قرآن شریف ءِ نبشتہ کتگیں علم و زانگ چہ ہمے گپا ایں کہ بھئی ما بایدیں وتی توکا دوستی، براہندگی، یکوئی، تپاکی، ہواری، یکجاگی، انسانیت، اے پہلواں بچاریں تو بگندیں۔ شرط اے وڑیں کردارے بوگ ءِ لازم است۔ جی واجہ یوسف، تو چے سرپد بے کہ بنیادی سبب چی آں کہ اے وڑ ما آ وڑا گندگ نہ بیں؟ آخر مارا تو قرآن شریف موجود ہیں، عالم ہم وتی جاگہ نصیحت و واز کناں ہر وقت ءَ، جمعہ نماز بواں، ہر وقت ءَ بواں۔ تو کیا اسلام ءَ ما صحیح معنی سمجھگا نہیں یا مئے کرا دگہ مسئلہ باز ہیں کہ ما ایشانی سرا عمل کرگا نہیں؟ بنیادی سبب چی بوتگ؟ بنیادی سبب ایش انت کہ یکے تو ناسمجھی ہیں۔ جی۔ ناسمجھی، سمجھگا نہ۔ ہاں۔ اور دومی ایش انت کہ چونکہ سر امتیانی عمرش چٹ باز بوتا۔ جی۔ آوان دوارگ عبادت ءِ ٹوئیں موقع رستا۔ جی۔ اچھا، نون واجہ رسول اللہ ءِ امتی ءِ عمر 60، 70، 80۔ تو ادا اللہ تعالی نوں تسل کہ چونین احسان کو کہ بھائی آوان عبادت 600 سال، 700 سال آوان عبادت کو، آوان بخشش بو۔ امئے عمر 60 انت، 70 انت، اوسطاً۔ تو آئی امارا یک مخصوصیں شپے دات۔ ہاں۔ اے 27 رمضان ء، بلکہ ہمے گوشنت کہ سیمی عشرہ تاکیں شپان تا شپ قدر ء بگند، خصوصاً دوارہ 27 ء۔ نون آئی یکیں شپارا پما مخصوص کو، آوان 700، 800 سال ہیں۔ جی۔ امے یک شپے چے برابر ہیں۔ جی۔ امے ہمے یک شپے عبادت، امے توبہ قبول بے۔ لیکن نون عمل ء چے انت انسان ء۔ نون من اگر نماز وانی، منی توجہ دگہ جاگہ ء۔ جی۔ من اگر ذکر و فکر کنین، توجہ دگہ نیمگے، تو آئی تا خشوع، خضوع، صبر، سکون ء تا ہر کس کہ نماز کن صرف اے چے واپ کنت کہ من اختا گو اللہ کلام کنگا، ما اللہ دیما اوشتاتگن۔ جی، جی۔ نون بنیادی وجہ ہمیش ہیں کہ اما بالکل اما طریقہ کار اشتہ صرف اما شے یار فرض ہیں بس زو زو وضو کن، نماز اب کن، آنگوش من نزان چے وانت۔ مطلب عبادت یک فارمیلٹی و روایتی جوڑ کن۔ یک روایتی جوڑ بوتا۔ نون کم سے کم ہمے شپا اما وتی خشوع، خضوع تا، صبر اور سکون تا، بس صرف اے تصور کن۔ جی۔ من اللہ دیمان اوشتاتگن، من نوں براہ راست گو اللہ بردین اور اللہ تعالی اے شپے ہر دعا قبول کن۔ جی۔ اگر اما گرے نیت تا بوشت، ایشی تا شک نے منی دعا قبول مبین۔ جی۔ ایشی تا شک نیست۔ باز جوان۔ جی ہاں۔ جی شرپ داراں، لازم مردم بایدیں اصلی رنگا دیما ظاہر بہ بیت تو ایشی بنیادی سبب باز بوت تو کناں، اہمیں وجہ واجہ نوتیزی صاحبا گوشت، تو اے بابت مارا فکر کنگ ضرورت ہے۔ میرا بی بی انچو کہ اے بلوچی نعتاں شمے وتی گالواریں، ہر علاقے وتی گالواریں۔ جی ہاں۔ انچو کہ واجہ نوتیزی تعلق چہ چاگیاں ہیں، آئی زبان، لفظیات جدا ہیں، شمے علاقہ جدا ہیں، جی مئے تعلق چہ مکران ہیں۔ جی ہاں۔ او اے گالوار، اے نبشتہ کیا کتگاں، او طرز ہم گوشیں طرزاں کہ تو بلوچی نوکی مرے کہ اشکنائینے، جی، اے طرز کیا داتگاں، او تو اے بابت میں شرپ در سرپد دے۔ ہمیں ماما ہے۔ ہاں۔ صحبت پورہ مشہور نعت خوان ہے، محمد اسلم قادری نام ہے۔ اچھا، محمد اسلم قادری۔ ہماہی منا ہمیں مطلب سکھائے دا، طرز دا ہماہی دس اور نعت دا منا ہماہی لکھ سو دس۔ اچھا، لکھ داتا۔ جی ہاں۔ نو یک جوانیں روایتے تو بایدیں ایشاں وتی ہمے ازم ءَ کہ نعت ءِ دروشم ءَ، پرچہ کہ اے ہم یک قسمے یاد کنگی۔ جی۔ تو ایشی ءَ بایدیں گیش بکن۔ نو مارا تو چے اشکنانے؟ سر، ما شمارا نعت ءَ جی۔ اشکنانے۔ صلی علی نبینا، صلی علی محمد، صلی علی شفیعنا، صلی علی محمد۔ جزاک اللہ، جزاک اللہ۔ شاہ مدینہ، شاہ مدینہ، طیبہ کے والی، سارے نبی تیرے در کے سوالی، شاہ مدینہ، شاہ مدینہ۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ جلوے ہیں سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے، آباد عالم تیرے کرم سے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ تو اگر نہ ہوتا، تو اگر نہ ہوتا، دنیا تھی خالی، سارے نبی تیرے در کے سوالی، شاہ مدینہ، شاہ مدینہ۔ اللهم صل على سيدنا محمد، اللهم صل على سيدنا محمد۔ تیرے لیے ہی دنیا بنی ہے، نیلے فلک کی چادر تنی ہے، نیلے فلک کی چادر تنی ہے۔ باقی ہر ایک شے ہے، باقی ہر ایک شے ہے نقش خیالی، سارے نبی تیرے در کے سوالی، شاہ مدینہ، شاہ مدینہ۔ اللهم صل على سيدنا محمد، اللهم صل على جزاک اللہ، سيدنا جزاک اللہ۔ محمد۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، میرا بی بی توارا شما نعت اشکت و اے مجلس دیما روان انت، تو بلے مئے گڈی پاسا سر بوتا۔ ما موضوع مئے لیلۃ القدر شپے حوالہ ہیں۔ واجہ چیئرمین یوسف عزیزی گوں من نشتا۔ واجہ، اے مئے بلکیں گڈی سوال بیت تو لس مہلوکا اے مناسبت ءَ، لیلۃ القدر شپ ءِ مناسبت ءَ چی دزبندی کنے، چی گلو کنے؟ جی۔ منی شہ مخلوق ءَ ہمے دزبندی انت کہ توبہ کنت۔ اے حالات کہ مروچیں روچا تمام عالم اسلام ءِ سرا انت، ادا فلسطین ءَ سیل کن، جی۔ ادا کشمیر ءَ سیل کن۔ ادا پاکستان ءِ تہ روزانہ چے بئیگ ءَ۔ تو ایشی مطلب ایش انت کہ امارا وتی گناہ ءِ معافی گرگی انت۔ جی۔ اور قرآن کریم ءِ ہدایت ءِ مطابق ءَ کار کنن۔ ہاں۔ اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ مطابق ءَ، آئی حدیثان مطابق ءَ اما اعمال کنن۔ اے امئے اپیل انت شہ وتی مخلوق ءَ کہ ذخیرہ اندوزی مکنت، سود مہ ورت، قتل مکنت، اے امئے اپیل انت۔ جی۔ جی۔ باز جوان، جی شرفداراں، باز جوانیں اپیلے انسانیت والا اہم ہے کہ مئے معاشرہ توکا ما بازیں چیزاں فراموش ہیں۔ عبادت وتی جاگہ راست ہیں کہ آئی قدر دارن کنگی، تو ایشی بابت الم مارا جوڑگی ہیں۔ میرا بھی انچو کہ شپ مناسبت تو لس مہلوک ءَ گپے جنئے، چیزے گوشگ لوٹے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر، اے مہینہ امت مسلمان خاطرہ، مسلمانی خاطرہ مطلب رحمت ہے، برکتانی اور بخشش ءِ مہینہ ہے۔ جی۔ ہمشی اندرا یک نیکی ءِ ثواب 70 گنا زیادہ ہے۔ ہاں۔ اور اگر مطلب یکے روایت ہے، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہے، یکے روایت ہے، اگر ہمیں روزہ یکے رمضان اندرا بنا ضرر یا مطلب بنا بیماری یا کوئی سفر ءِ حالت اس بغیر اگر کوئی نیر کنے، تو اگر ہما مدت العمر، ہما کہ سجو زندگی اگر ارکت روزہ تو ہما ہی برابر نہیں۔ اور ہمشی ءِ مطلب اپوزٹ تھا گند، اگر مطلب ہمیں روزہ کلاں ارکنو تو ہما ہی ثواب چکرے زیادہ ہے۔ جی۔ تو بس اللہ پاک کا بار کلاں ہدایت کت ما ہمیں کلیں روزہ ارکنو اور وزی اللہ راضی کنو۔ باز مہربانی۔ گناہ بخشے۔ چیئرمین صاحب، تئی مہربانی کہ تو باز اتکے۔ مہربانی۔ میران بلوچ، تئی مہربانی۔ مہربانی۔ جی شرفدار اشکنوکاں، اہمیں گپ واجہاں جتاں، وشیں نعت ہم۔